برادەر هونەرمەندی باکووری کوردستان بەرهەمێکی نوێ بە شێوەی دوێت لەگەڵ هونەرمەند دینا بڵاو دەکاتەوە و لەبارەی نیشتیمانە. ئەم بەرهەمە بە ناوی وارێمەیە لە ئاوازی هونەرمەند هەڵکەوت زاهیرە و تێکستی ئاکام ئاکرێیە و یەڵدان ئارگوزێل کاری میوزیکی بۆ کردووە. لە ڤیدیۆکلیپەکەدا چەندین دیمەنی سەرنجڕاکێشی سروشتی کوردستان بەرچاو دەکەون، بەتایبەت وەرزی بەهار کە لە چەند ناوچەیەکی جیاواز وێنەگیراون. ڤیدیۆکلیپی وارێمە لە دەرهێنانی بڕیار فەتاحە و لە کەناڵی تایبەتی هونەرمەند هەڵکەوت زاهیر بڵاوکراوەتەوە. ئێستاش هەردوو هونەرمەند برادەر لە ستۆدیۆی ڕووداو و هونەرمەند دینا لە دەرەوەی وڵات لەگەڵماندایە بۆ ئەوەی زیاتر دەربارەی ڤیدیۆکلیپەکەیان بزانین. کاک برادەر زۆر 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 بەخێر بێیت. ساغ و خێردار بێ رەبی. با سڵاویش لە دینە خان بکەین. دینە خان تۆ سڵاو نەوێ لە دەرەوەی وڵات لەگەڵماندای، پێمان خۆشە لە ستۆدیۆ بوویتایە لێرە لەگەڵ ئێمە گفتوگۆ لەبارەی بەرهەمەکە دەکەین، بەڵام با لەگەڵ کاک برادەر بمێنمەوە. سەرەتا بۆمان باس بکە بزانم هزر و بیرۆکەی ئەم بەرهەمە هی کێ بوو، چۆن بوو بڕیارتانە بەرهەمێکی دوێت بکەن پێکەوە؟ ئەڤ فکرە مامۆستا هەڵکەوت زاهر بوو پێشنیار کرد من تەکستاوێ نڕی مزیکاوێ نڕی گەلک خۆشیا مچوو و کێف خۆش بووم قبول کرد گەل هونەرمەند وەک دینا و کاک هەڵکەوت پێ خەباتێ بکەم. ئەی دیرە تۆ پێت چۆن بوو کە وتیان لەگەڵ مامۆستا برادەر پێکەوە گۆرانیەکی دوێت ئەکەن هەستت چۆن بوو؟ بەڵێ سەرەتا سڵاوتان لێ بێت من داوای لێبوردن ئەکەم نەمتوانی لەگەڵتانە لە کار بم بەخێرات دەرەکەم لای ئێوە میوان ئەمڕۆ بەرهەمەکە بەرهەمێکی جوانە یەکێکی وەک من چەند ساڵێکی تازەیە لە چاو ئێمە زۆر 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 هاتوین بۆ ئەوەی کاری هونەری بکەین من زۆر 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 خۆشحاڵم و هەروەها شانازیەکی زۆر زۆر گەورەیە بتوانم لە تەنیشت ئەم هونەرمەندە ئەم هونەرمەندە بەڕێزە کە زۆر زۆر گەورەی هەیە هونەری کوردیە و دەست دیار بووە خۆشحاڵ بووم کە توانی لەو جۆرە کوردەواریە جوان و تێکستی جوان بخەمە بەردیدی هەم هەوادارانی خۆم هەوادارانی کە لە هەر کوێ لە هەموو کوردستان لە دەرەوەش زۆر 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 باشی هەیە ئەمە خەونێکی گەورەیە و هەموو کەسێک پێی باشە مامۆستا تۆ ئەو ڤیدیۆ کلیپە لە کوێ وێنە گیراوە؟ دیمەنێکی جوانی سروشتی هەیە لە کوێ وێنە گیراوە؟ شەقلاوە. شەقلاوە؟ بەڵێ جێ وێ دلوان دەرەو جی خۆشە بوون ئەو لۆکاسی گەلک خۆش بوو نەلوێ درێک. ئەمە کۆتا بەرهەمتانە بێ یان بەرهەمی نوێتانە بێ پێکەوە یاخود ئەمە کۆتا دوێتانە؟ ئینجا ئاگاداریشم کە خەریکی پڕۆژێکی دیکەی لەگەڵ هونەرمەند هەڵکەوت زاهیر ئاوازانت ئەم بەرهەمەیان چییە؟ ئەڤ بەرهەم بەرهەمێک لەسەر ڕەنگی فۆکلۆریە و گوتنین نەتەویە وەڵاتپارێزی تێدەنە. یانی بەڕاستی هەم دیمەن هەم خەبات هەم ئارانژە خەباتە کاک هەلکەوت دەوامی هەردەم خەباتێن باشن کێفخوەشم گل گەل وان ئەv خەبات کری. ئەی بەرهەمە نوو بەرهەما نوو. بەرهەما نوو ژی دڕێ دەیە ئینشاللە بەرهەما بە ناوێ دەولەت ئەز و کاک هەلکەوت ئەم ئاخفینە ئەزێ بێژم سۆڵۆ لێ وێ کۆرال هەبێ. گەل کەوسەر کۆرال. İnşallah demek nêzîk de. Key cêbicêkin, key tomariyêkin? Ê ew hîn gerek em dest pê bikin, aranja wê bikin, kengî biqediya em ê wê çayê biryar bidin. باشە ئەی خاتوو دینە تۆ بزانم ئێستا سەرقاڵی چیت سەفەرت کردووە کەی یەیتەوە چالاک بووی ئەم ماوەیە یەیت ئەڕۆی سەفەرەکەی؟ بەرهەمی نوێم بەڵێ لەبەردایە دیمەنەکانی ئەمی ئەو دیمەنانە لای کام کاری زۆرترین دیمەن و پێکرد کە لاوە لە چەند لاوە هەمان کرد لەگەڵ ئەوەیش وەک ئەزانن لە وڵاتی تورکیا یەڵدان کاری بۆ کرد و ئاوازەکەشی مامۆستا کەوتەوە کاکە ئاکام ئاکرەیی وە زۆر ئاماژەمان بە کوردەواری بوون واتە هەموو ئەو تێکست و هەموو ئەو شتانەی کە بەکار لە دانیشتن و ماوەر و هەمووی زۆر کوردەواری بۆ بەرهەمی نوێ ئەبێت بەرهەمێکی زۆر تایبەت. باشە دینە بەرهەمە نوێیەکەش هەر لەگەڵ هونەرمەند هەڵکەوت زاهیرە بێ؟ بە تەمامی ئاوا زاهرەکەت بگۆڕی؟ نا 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 بە لەگەڵ مامۆستا. باشە زۆر زۆر باشە. هێڤیدارم دیناخان دیسا بە دەنگێ خۆ ڕەنگێ خە ئالیکاری. دەنگیت بە دڵ بوو مامۆستا؟ گەلەک. ئەی باشە باسی بیرەوەرەکی خۆشمان بۆ بکەن لە کاتی تۆمارکردنی بەرهەمەکە. دینە سڵاوت لێکا. زۆر بیرەوەری خۆش لە کاتی کلیپ کردن یەک مەجەڵ فراخمان کرد. باشە ئەی مامۆستا برادەر تۆ بیرهاتێن خۆش ژ کاتێ کلیپ کردن و تۆمارکردنێ گۆرانی. وەڵا بیرانی ئەم ڕۆژێک خەبتین و بەری وێژی ڕۆژێک دو ئەم لە ستودیۆ خەبتین یعنی بەری هەر تشتی ئەس کێف خۆش بووم ڕوو بە ڕوو بدی دینا خان ڕێ ئەم مە هەردوو ناس کرد و شکا ئەم جیرانن ژی گەلە کێف خۆش بووم خەباتێک خۆش بوو هێڤیدارم بەردەوام بە هونەرمەندێن مە خەباتێن وانی هەڤبەش بە هەڤدوو چێکن من گەلک چەند بەرهەمێن دژی بە vî awayî çêkirin mesela li gel Rûbar Şîno Dar Hejîrokê me çêkir li gel Mehfûz Akreyî Agirê Evînê li gel Koma Berxwedan Roja me li gel Cemal Edîp Amedî mamoste hêja şehîdek bênav me çêkir mesela. Xebatê bi vî rengî bi rastî him hêvî didin him huner geş dibe bêtir bihêz be. Bêguman. Inca em ê zor zor spastan بکەم هەرێک لە هونەرمەند برادەر کە لە ستۆدیۆ لەگەڵمان بووی بێگومان زۆر زۆر بەخێر بێی بۆ ڕووداو و هونەرمەند دینەخان کە لە دەرەوەی وڵات لەگەڵماندا بوو بە ڕێگەی سکایپ زۆر زۆر سپاس بۆ تۆ و هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم. سەرکەوتن بۆ دەخوازم بۆ دیناخان.